حبرات منقستات أمريكان إسرائيل أبلع لإيران زقبرو زلوا متقعتي كأسئلان أبزلوا لجزية منستري مكلخال إسرائيل حجون أوشت إيران بزفت متقعتي نتنا إسرائيل سلياو محاور أب إيران كعنو تباهيلو أو كل تشحن عسران حدن بناي شعوب بريزيدنت إيران نب إبراهيم رئيسي ناب سلطان زمزه منستر سليا تهاجر كوينو خسر حصنحه إسماعيل خاطب كنس إلاتو مهلاوي أفليتا إسرائيل أقدما دارجا نتب دحر مجارجان إيران كمرح صنحي زبهل لعلوي حلافي بيت مخرج تا إيران كوينو خسر حصنحه على الأرجاني كم زقن صلته دحر مفلاطها حجد ما تمال ليتي أبز جبرته متقعتي نزمني سرسل إسرائيل كنس إلاتو مهلاوي زفلطت إتي زاجرم دما إز منيستر ناي إسرائيل ناي سليا نتفتات أوشت إيران نخك على استباهيليو كابتم تسألي معمامد زجبرو أبناي شيعة أمنت مسلمنا دما حرق ولدو نبي محمد اللوم تباهيلهم زفلطو كاب أمنات هايمانتان مرحت إيران بمخانو نابسلطان زمصا يكون بر إزي مرحي منيستر سليا تهاجر كنسو كابي عينتي نايتهم أوشت إيران تزرقحهم زلو محاورات سليا إسرائيل كخول بزي مخالو إسرائيل بوتو فليطا كمزات قعتن وتسئينو مهلاوني زقلت زلو بجاك زيه بالزعبة زي إسرائيل نلعلوت مرحت إيران علامة زقبرة اتقبرو زلا متقعتي بزملكت نيويورك تايمز زرقي حتى أب زلا تصاب دحرك اتلات نايتي أب تهاجر دارقاب دحر مقارجة لعلواي مراحي نيري زبهل علي لارجاني أب تمز ترفو سبا سلطان ناي إيران كبيت شاولوت فتيرو كمزلون حجغة ترى نايماني بزبل دما هوتم مدحانن متقعتات إسرائيل أمريكان زكالا خلولو منقدن يناديو مهلاوم يقليصا إذا معكن أب إيران كومدما كاب إيران وصاي مزلو بس منقست إيران قربت زلو منجتات تقيسا زرقي حتى أب زلات صبصاب زوان بوزحات كاب لعلو سبا سلطان إيران إسرائيل اتقبرو زلا متقعتي بفلاي دمان لعلو سبا سلطان تهاجر علامة زقبر متقعتي نخلهم لعلوات مراحتي كي قتلن سرعات كي لوطن تقارصو ايتمثلني ازبل امنت يحديرهم كم زلون زخا كبيت زخونت سقات فتيرولهم مهلاو يا غليصا بجكا زون مكتل بريزيدنت إيران محمد رضا عارف إسرائيل بوتو فليطا متقعتا بزفصمتو لغزي بوحدات كاليتات كابت بوتا وصي بمنبارو بهيوت كوص كيلو مهلاو يتغليصو يخون بركن بعل علي لارجان زامسلو لعلو سبا سلطان تهاجر اتقندي زينبرو لابايتي بين إسرائيل دبدابات علامة يخون أبزلو لغزي أبناي بيتسب منبري كحبؤ كم زوسونن يخون بر اتموشت إيران زلو مس موساد زسرحو إسرائيل حبريتات زقبلو إيراناويان سليتي بزعبة من قصقاس لعلو سبا سلطان تهاجر بدقيق حبريتا يهبو بمهلاوم إسرائيل نزوم لعلو سبا سلطان كتقنصل كم زخالا يتتنتي نزلو زوم وشت إيران بسفيحو تزرقي حمزلو نموساد حبريتات زقبلو سليت دما نتهاجر قداي نايزي كوريدوا زلو عنوتن قتلتن مراحتا غيروا بمهلاو تريفهم زلو لعلو سبا سلطان بحرقان نبركت زبلو نإسرائيل تسلي اللهم زبلوهم إيراناويان نموت يقوصعو مهلاوهم تحبيرو درون معكنا زينا إيران سلاي إسرائيل تباهيلو زتخصصة إيراناوي بموت كمستقصع حبيران اللوا تكورش كيفان زتباهله بموت تقصع زلو والقسب بزعبا أقداسن تنك أفن بوتاتات نايتا هاجر مثلن حبريتان نابتكال سلاي إسرائيل موساد بمحلاف تخصيصو كمستأسرن نموت تفريدخا بموت تقصعو مهلاون يتغاليصو إذا بموت تقصع زلو والقسب أبكل التشحن عيسران سلستن بموساد كمستقصرن بدحر إدما أب شدشت هاجرات إيروبان تل أفيف إسرائيلن خلت عمت ناي سلايا سلطنا دحر موسادو سرحيتات نمكيادنا بإيران كمستلأخون إزي موتو أقال حيزلو مع كان زينا إيران يقليص زلو أبسيز مصحت دما إسرائيل بخمية أوشت إيران كساب كندز بصح ناي سلايا محاور زرقحة ومدما كساب لعلوات سب سلطان بقليلو كتقنصل كإلى زبل كوينو اتمل سقاه أبتي إسرائيل توننو ناي سلايا تكالي زمركوس إسرائيل بجكات سلاياو نتفتاتا زكايد موساد زبهال عبي تكالا شمنت شحن كلتا زبهال فولي ناي سلايا أهادو زلوا خوينو 800 كابت موساد زكايدو ناي سلايا نتفتات دما من قد أهادو شمنت شحن كلتا بزترغبه حابريتا مسرت زقبريو إذا أهادو مبزحت أجزيه أما جمرتا عسراتات بزركبو لعل بالحن بقعتن زلو من إسيات زقومت كوينة مبزحت قد محجيه أبزا أهادو سريحم زفلتو إسرائيلاويان دما كابزا أهادو مزفانو أب عبيت ناي تكنولوجي تكالات كسرحن ناي ولقم ناي تكنولوجي تكالات ون كمهزون ترأيم يوم قال كابتي إذا شو من تشحن كل التميتن زبها الأهادو زفت مو سرحي
ስርሒታት ድማ ስርዓታት ኮምፒውተር ከምኡ ድማ ካሜራታት ዝስርስር ከምኡ ከዓ ሓበሬታ ዝእክብ ሶፍትዌራት ዝሰርሕ ኮይኑ እዚ ኩናት ክጅመር እንከሎ ድማ ላዕለዋይ ሃይማኖታዊ መራሒ ኢራን አያቶላ ዓሊ ኾሜኒ ኣብ ዝተቐንጸለሉ እንደ ንምቕንጻሉ ኣብ ጥቕሚ ዝወዓለ ስልቲ ንናይ ኢራን ናይ ጎደና ካሜራታት ሰርሲርካ ምንቅስቓስ ላዕለዎት መራሕቲ ሃገር ብደቂቕ ኣጽኒዕኻ መጥቃዕቲ ምፍጻም ዝብል ከም ዝነበረን እዚ ድማ ሓደ ካብቲ እዛ 8200 እትበሃል ኣሃዶ ዝፈጸመቶ ስርሒት ምዃኑ እዩ ተገሊጹ ዘሎ ብጀካ እውን ኢራን ብብዙሓት ብሄራት ዝቆመት ብዙሓት ከዓ ነቲ ኣብ ስልጣን ዘሎ መንግስቲ ብቓልዕ ዝቃወሙ ህዝቢ ዘለዋ ሃገር ከም ምዃና መጠን ትካል ስለያ እስራኤል ሞሳድ ነቲ ኣብታ ሃገር ዘሎ ውሽጣዊ ዘይምስምዕ ናብ ረብሕኡ ብምውዓል ብዙሓት ተቃወምቲ ኣብ መሳርዑ ሰሪዑ ኣብ ውሽጢ ኢራን ሰለይቲ ከም ዝገብሮምን ብመንገዶም ሓበሬታ ኣኪቡ ድማ ብደቂቕ ዕውት ስርሒት ከም ዝፍጽምን እዩ ዝግለጽ ኣብ ሓደ እዋን ከዓ ሕሉፍ ሓሊፉ ንናይ እስራኤል ናይ ስለያ መሓውራት ክትቃለስ ተባሂላ ዝቆመት ሓንቲ ናይ ኢራን ናይ ስለያ ኣሃዶ ኣብ መወዳእትኡ እቲ ነታ ኣሃዶ ዝመርሕ ዝነበረ ንባዕሉ ናይ እስራኤል ሰላይ ኮይኑ ከም ጸንሐ ናይ ቅድም ፕሬዝደንት ኢራን ኣሕመዲን ነጃድ ተዛሪቡ ይፈልጥ እዩ ካልእ ናይ እስራኤል ኣብ ውሽጢ ኢራን ዘሎ ናይ ስለያ መሓውር ክሳብ ክንደይ ዝርግሐ ከም ዘለዎ ብዘርኢ መልክዕ ድማ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ዓሊ ላርጃንን ፕሬዝደንት መስዑድ ፔዜሽኪያንን ዝርከብዎም ላዕለዎት መራሕቲ እቲ ሃገር ኣብ ጎደና ወፂኦም ንምክት ኣለና ዘስምዕ ጭርሖታት ክገብሩ ተራእዮም ኣብ ዝነበሩሉ ግዜ ናይ ቅድም ወሃበ ቃል ቀዳማይ ሚኒስትር እስራኤል ዝነበረ ብመንገዲ ትዊተር ወይ ናይ ሕጂ ኤክስ ገይሩ ስእሊ ናይ ዓሊ ላርጃና ኣኸቲሉ ንሓደ ኣብ ርሑቕ ኣብ ኣፉ መሸፈኒ ዝገበረ ብቐይሕ ኣኽቢቡ እዚ ሰላይ ናትና እዩ ብምባል ኩሉ ሓበሬታ ኣኪቡ ሓበሬታ ይሕሊፉ ካብ ኢራን ወፂኡ ናብ እስራኤል ተመሊሱ ኣሎ ድሕሪ ምባል ዝቕጽል ላርጃንዩ ብኸመይ ፈሊጠ እንተልኩም ድማ እቲ ብቐይሕ ኣኽቢበሉ ዘለኹ ወኪልና እዩ ከምኡ ድማ ናይ ቀረባ ዓርከ እዩ ድሕሪ ምባል ላርጃኒ ዝቕጽል እዩ ኢሉ ነይሩ ብዙሕ ኣይጸንሐን ድማ ላርጃኒ ኣብ ዝቐጸለት መዓልቲ እዩ ብመጥቃዕቲ እስራኤል ሂወቱ ዝሰኣነ ኣይበልክኾምን ዶ ክብል እውን እዚ ናይ ቅድም ወሃበ ቃል ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ናታንያሁ ዝነበረ ዴቪድ ኬስ ነታ ጽሕፍቲ ደጊሙ እዩ ዘርጊሕዎ ዘሎ ጅኻ እስራኤል ነቲ ንናይ ሞሳድ ናይ ስለያ መሓውር ኣብ ኢራን ክቃለስ ተባሂሉ ናብ ስልጣን ዝመፀን ሚኒስትር ስለያን ዝነበረ እስማዒል ኻጥብያ ናብ ሎሚ ኣብ ዘውግሐ ለይቲ ብዝፈጸመቶ መጥቃዕቲ ቀንፂላ ተዘላ እዚ ከዓ መሓውራት እስራኤል ኣብ ውሽጢ ኢራን ክሳብ ክንደይ ተዘርጊሖም ከም ዘለዉ ከም ዘርኢ እዩ ዝግለጽ ዘሎ መሰረት ትግርኛ ደቅኹም በቀሊሉ መባእታ ቋንቋ ትግርኛ ክመሃሩላ ዝኽእሉ ኣፕሊኬሽን እዛ ኣፕሊኬሽን ቁጽርታት ፊደላት ኣናባባ ሰዓት ልዕሊ 200 ዝበጽሕ ቃላት ምስ ድምፅን ስእልን ከምኡ ድማ ዝተማሃርዎ ዝፍተኑሉ ናይ ቃላት ናይ ቁጽርታት ናይ ኣናባባ ሰዓት ዘጠቓለለ ፈተነታት ዘለዋ ኮይኑ ኣብ ርእሲ እዚ ከዓ ደቅኹም እንዳተዘናግዑ ዝመሃሩሉ ኣብ ፊደላት ትግርኛን ቁጽርታትን ዘተኮረ ዝተፈላለየ መጻወቲ እውን ኣለዋ እዚ ጥራይ እውን ኣይኮነን ሓንሳብ ኣውሪድኩም ብርትዓዊ ዋጋ ምስ ከፈትኩማ ብሕጂ ዝርጋሕ ዝተፈላለየ መደባት ኣፕዴት ብምግባር ብናጻ ክትረኽብዎ እትኽእሉ ኮይንኩም ኣብ ዝዋን ከዓ ኣብ ፕሌይ ስቶር ኣቲኹም ኣውሪድኩም ክትጥቀሙላ ትኽእሉ ኢኹም ንተወሳኺ ሓበሬታ ድማ በዚ ዝስዕብ ቁጽርታት ክትረኽቡና እትኽእሉ ኮይንኩም ናብዛ ኣፕሊኬሽን ዝመርሕ መላግቦ ድማ ኣብ ናይ ርእይቶ ቦታ ኣለኩም ንሕጂ ዝተዳለወ መደብ እዚ ነይሩ ብኻልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም